تساں سارے ݙیہدے پئے وے سرائیکی کلچر چینل، یوٹیوب چینل چھپر رستم ٹی وی تے میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی نعیم رضا۔ تے اڄ ہمراہی صاحب گم تھی ڳئن۔ اے ݙیکھو نا حالی کائنی، او اپݨے گھر روندے ودن۔ تے اڄ ساݙے نال ساݙے دوست مہمان، خصوصی مہمان، او خیر پور توں آئے ودن، او ݙسیسن اپݨا ضلع تحصیل ݙسیسن کہ اساں کیڑھے شہر توں آئے ودن۔ صرف ساݙے دوست بھرا سنگتی جیڑھے محبت ساکوں سعودیہ والے بندے، اڳے ہک یار ساݙا آیا ہئی حاجی صاحب، او سعودیہ چ وی مل ڳیا ہے، اللہ انہاں کوں ہدایت ݙیوے، ول سعودیہ پہنچاون۔ تے ایں ٹائم کار چلیندا ودے نہیں ڳیا، پتہ ایں حاجی نال کیا بݨدے۔ اے تاں آہدن ساݙی ٹکٹ آئی پئی ہے، تے سڄݨ آن تے اکھیں ٹھرن، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، سلام دعا کریسوں، تے ول انہاں نال گپ شپ کریسوں، تے ول انہاں نال جھمر مریسوں، تے ول انہاں کوں پچھسوں کہ کیڑھے علاقے دے آئے وے۔ جی دوستو، ساݙے نال موجود ہن حاجی عابد زخمی صاحب۔ دوستو، گھبراوݨا نہیں، او حاجی نہیں، اے ساݙا اپݨا حاجی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جناب، ٹھیک ٹھاک ہو؟ صحیح، الحمدللہ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ بالکل، شکر۔ میرے کوں کھل چھٹی کھڑے لوگ حاجی دے نام تے تھوڑا او تھیندے، تہاکوں کوئی اپݨا فیلنگ نہیں آندی کہ یار حاجی کیا جیسا کیا حاجی بݨ ڳیا؟ ݙیکھو، ڳالھ ہے کہ حاجی تو ہک ساݙا ظاہر ہے اتھے رہنے، کم وی کرینے، حج وی کیتے۔ صحیح۔ ساݙا کم تے محنت مزدوری پیشہ جیڑھے ساݙے یار دوست ہن، میں خاص طور تے اپݨے دوستاں کوں مس تاں کریندا پیاں۔ صحیح۔ میرے اپݨے بالکل قریبی دوست، حاجی یاسین صاحب، ٻیا حاجی یونس صاحب، صحیح۔ حاجی طارق صاحب، صحیح۔ میرا بھائی چھوٹا حاجی ساجد صاحب، باقی جتنے وی میرے دوست ہن، ہݨ سارے دا ناں گھناں ٹائم ختم تھی ویسی۔ صحیح۔ بہرحال میں انہاں دا شکر گزار ہاں۔ تساں چینل ݙیکھو چھپے رستم، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ساݙی جھمر وی ہے، میرا انٹرویو جیڑھا کجھ تساں سݨے، میرے گیت ہک ݙو تاں آ چکے ہن، مزید ٻئے وی آ ویسن۔ اڄ وی میں تہاکوں ݙوہڑے سݨویساں، گیت وی سݨویساں اپݨے جیڑھا ریلیز تھیوݨ والا ہے عنقریب۔ اچھا، اچھا، عابد زخمی صاحب، اے ݙسیسو کہ تہاکوں گیت ماہے ݙوہڑے دا شوق کݙݨ توں شروع تھیا ہئی؟ اے تاں سئیں بچپن توں ہی ہے۔ محبت نہ تھئی ہئی؟ محبت ول ظاہر ہے ہوندی ہے انسان دی، کہیں نہ کہیں جگہ دے اتے چل ویندی ہے۔ کتھاں چلی ہے؟ تہاݙی کتھاں چلی ہئی؟ بس ہک اپݨے ہک چھوڑو ہݨ اے بچپن۔ ہائے، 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 ہاں جی، ہاں جی، تیکوں محبت تھئی ہئی؟ ݙیکھو سئیں، توں ایویں کریسیں۔ سکول دے دوران جیڑھی عمر دا تقاضا ہے نا، اوں ویلے تاں تھیندی ہئی۔ اچھا۔ بس ہݨ ذرا عمر ڈھل ڳئی ہے۔ جی، جی، اساں عابد زخمی دے بہت شکر گزار ہیں کہ ساکوں اتھوں ملݨ آئن۔ اے ݙسیسو تحصیل ضلع کیڑھے شہر توں، اے تاں ݙس ݙیو نا۔ سئیں، ساݙی تحصیل شجاع آباد ہے، اساں کھڑے ہیں اتھے۔ اچھا۔ ضلع ساݙا ملتان ہے۔ صحیح۔ تے میری وستی شمس آباد، موضع خیر پور۔ کریندے سعودیہ کم ہن۔ تے میں مدینے دے وچ سعودیہ وچ رہنا۔ میرے دوست میں جنہاں دا ناں گھدے، اللہ انہاں کوں بخت لاوے، خوش رکھے۔ میرے طرفوں انہاں کوں سلام۔ میرے ݙوہڑے سݨو، اڳے وی تساں گیت سݨن، مزید ہک ݙو آوݨ والے ہن، ٻئے وی آ ویسن۔ اڄ وی میں انہاں کوں گیت سݨویساں تے خوش تھیسو انشاءاللہ۔ صحیح، صحیح، عابد زخمی دا ٻہوں شکر گزار ہیں کہ انہاں ساکوں ٹائم ݙتے، ساکوں ملݨ آئن۔ ٹیم ڳالھ کرنا بھائی۔ ہک سدھا مارے تے ٻیا پٹھا مارے تے ول کہاݨی پٹھی نہ ڳالھ کرے۔ ڳالھ وہ ریاض حسین پکی ڳالھ کر۔ جیکوں ݙیکھن 36 سال تھی ڳئے، انہاں کوں جھمر کریندے، حالی تک جھمر نہیں آئی۔ جی دوستو، ہݨ ساݙے نال موجود ہن حاجی محمد جاوید اقبال صاحب، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں نال گپ شپ لیسوں، جیویں چاچے نال ونڈی ہاسے، ٻیاں چاچے نال ونڈی ہاسے، تے ایں چاچے نال ونڈی ہاسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ سفر تھکاوٹ تے نہیں تھئی؟ سفر بس یاراں دے پچھوں آئے ہیں۔ یاراں دے پچھوں۔ لالا میرے محبت کرن، میری جھمر نال، ہمراہی دے گانے نال، تے پردیسی ساکوں ملݨ آئن تے او ملݨ والا کائنی کہ لوگ ملݨ کیتے آندن لالا پیسہ، منی، کیش، لیکن او کائنی۔ اے صرف کلچر چینل ݙیسے، کوئی سٹوڈیو کائنی، کوئی کائنی، لالے آئن انہاں نال محبت ونڈائی سے، ٹھیک ہے۔ اساں انہاں کوں روٹی شوٹی کائنی کھوائی، اساں غریب لوگ ہیں، کائنی ساݙے کول چینل جو پیسہ ڈھاندا پیا۔ تے ٻیا ساݙے چینل دے بارے دوستاں کیا ݙسیسو؟ تساں ݙٹھا جو ہے وچ ساکوں ایݙی محبت سک نال آئے وے۔ تہاݙا چینل پہلے سݨدے ہاسے۔ صحیح۔ بس ہݨ ݙٹھے ٻہوں اچھا لڳے۔ صحیح۔ باقی جھمر ٻہوں اچھی لڳی ہے۔ صحیح۔ باقی جیڑھا ہے سرائیکی کلچر جیڑھا ہے اچھا، اینکوں فروغ ݙیوݨا چاہیدا ہے۔ صحیح۔ ٻہوں اچھا ہے، یاراں دوستاں کوں آہدے ہیں تساں ݙٹھا کرو۔ جی، جی۔ ہاں، اے سرائیکی جیڑھا ہے اپݨا ہک پیشہ ہے، ہریالی، یہ وہ سب۔ ہریالی ہے، ݙیکھݨی چاہیدی ہے۔ صحیح، صحیح۔ ہاں۔ اچھا، چاچا، تہاکوں کوئی گانا شانا، کوئی ݙوہڑا شوہڑا آندے؟ کوئی اینی ون؟ کوئی ݙوہڑا، کوئی ڳاݨا، خالی سرائیکی۔ ݙو ٻولیاں آندے ہووے۔ امب ڈھٹھے تباہ تھی ڳئے۔ امب ڈھٹھے تباہ تھی ڳئے۔ سڄݨاں دی مونجھ کنوں ساݙے رنگ کالے سیاہ تھی ڳئے۔ امب ڈھٹھے سیاہ تھی ڳئے، سڄݨاں دی مونجھ کنوں ساݙے رنگ سیاہ تھی ڳئے۔ لڳدے تاں نہیں وے، سڄݨاں پچھوں کالے تھی ڳئے۔ اساں ٻہوں شکر گزار ہیں کہ جاوید اقبال صاحب ساکوں ٹائم ݙتے نے، ساݙے محبتاں ونڈائے نے۔ دوستو، ساݙے نال ہݨ موجود ہن حاجی دے نال آئے ہوئے آصف صاحب، انہاں نال ڳالھ مہاڑ کیتی، سلام دعا کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کاکا، ٹھیک ٹھاک ہیں؟ شکر اللہ کا۔ طبیعت ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ہے۔ سفر دھکے تاں نہیں لڳے؟ بس سفر عادی ہیں سفراں دے۔ سفراں دے عادی ہے۔ ہاں۔ اچھا، جو ساݙا یوٹیوب چینل ݙیہدے، سرائیکی کلچر ݙیہدے تاں کیویں لڳدے؟ ہاں، ٻہوں اچھا لڳدے۔ اچھا۔ اور سک تھئی ہے تہاکوں ملݨ دی۔ اچھا۔ ٻہوں اچھا لڳے۔ بڑے عرصے توں تہاݙی تانگھ ہئی۔ صحیح۔ ہݨ ونڄ کے کوئی پتہ نہیں، اڄ جمعہ مبارک ہئی، پتہ نہیں تہوں۔ اچھا۔ پتہ نہیں کہ خدا دے کوئی سدھی تھئی ہے۔ صحیح۔ یا حاجی صاحب دے طرفوں، یا نعیم صاحب دے طرفوں، پتہ نہیں بس۔ صحیح، صحیح۔ ملاقات تھی ڳئی ہے۔ اے محبتاں دی ڳالھ ہے، محبتاں۔ بس محبتاں ونڈݨیاں چاہیدیاں ہن۔ سرائیکی ہے، ساݙی سرائیکی زبان ہے۔ ہاں۔ سرائیکی ساݙا کلچر ہے۔ صحیح۔ مطلب ہے کہ ونڈݨا چاہیدا، سارے جتنی سرائیکی سݨدے پن، جتنے بھرا سݨدے پن، اے ونڈݨا چاہیدا ہے۔ صحیح، صحیح۔ ہاں جی دوستو، اساں ہݨ ݙوجھے بھرا کول ویسوں انہاں نال۔ جی دوستو، ساݙے نال ہݨ موجود ہن محمد شبیر صاحب، انہاں نال سلام دعا تے گپ شپ کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ جی ہاں، ٹھیک ٹھاک۔ ہو؟ یا طبیعت ٹھیک ہے؟ ٻیا سفر کوئی تھکاوٹ نہیں تھئی؟ تھکاوٹ کیڑھی تھئی، سفر تے کر کر کے کٹے ودے ہیں۔ اچھا، کتھے کتھے ڳئے، کیویں تھکے ودے وے؟ بس سویر دے نکلے ہیں، ملتان ڳئے ہیں، ملتان گھر پہنچے ہیں۔ ہاں۔ والے حاجی صاحب بیٹھے ہیں۔ صحیح۔ حاجی صاحب آکھے سے آؤ، میرے کوں اڳلی واری آکھے نے، آکھے سے بہت اچھا چینل ہے۔ اچھا۔ میں ݙکھائے نے، تہاݙے ویڈیو وی ݙکھائے نے۔ صحیح۔ اور ماشاءاللہ بڑا اچھا جیڑھا نا تساں ہمت کریندے پئے ہو۔ صحیح۔ رل مل کے جوڑی جوڑی گیدرنگ ہے، ٹیم ہے، بڑا اچھا ورک کریندے پئے ہو۔ صحیح، ماشاءاللہ۔ صحیح۔ سرائیکی کلچر کوں جیڑھا تساں سریندے پئے ہو۔ صحیح۔ کیونکہ ہر بندہ ہݨ پشتو والے کوں ݙیکھو، اپݨا جیڑھا پشتو جتھے ویسن او مل ویسن، دھاڳا دھاڳا شروع ہے۔ ہاں۔ تے ساݙے سرائیکی چینل جیڑھا ہے بڑا اچھا چلدا پیا ماشاءاللہ۔ ہاں۔ ساݙا کلچر ہے، چلو اساں اپݨے اندر ایہو کریندے پئے ہیں۔ ہاں۔ اور تہاݙی جیڑھی کاوش ہے اللہ تعالیٰ کامیاب کرے۔ بہت اچھا تہاݙا چینل ہے۔ ہاں۔ تے حاجی صاحب دی وساطت نال اساں آ ڳئے ہیں تہاݙے کول۔ صحیح۔ حاجی صاحب جمعہ پڑھ کے ڳئے ہیں، حاجی صاحب آکھے تے انہاں ملݨے۔ صحیح۔ چلو آ ڳئے ہیں تہاݙے کول، تہاݙی، صحیح، مہربانی ہے، تساں ٹائم ݙتا۔ صحیح۔ ٹھیک ہے۔ اچھا چاچا، تہاݙے کول ہک ڳالھ پچھاں، ناراض نہ تھیوے میرا چاچا۔ ہاں۔ کن وچ پچھاں یا کیمرے سامݨے دس؟ اچھا، تہاکوں محبت تھئی ہے؟ کیا ہیں؟ کݙاں؟ پچھدا عمر دی تقاضا ݙس نا۔ عمر تہاݙے کول پچھدا پیا۔ اے ہݨ ایں عمر ہے نا، جی میݙی عمر ہے۔ دیکھو سی ڳالھ ہے، محبت جیڑھا ہے نا، کوئی وی انسان ہے، محبت توں بغیر کائنی۔ اچھا۔ کوئی وی چہرہ، او کہیں نہ کہیں دا محبوب ضرور ہوندا۔ ہائے، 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 ظالما، چاچا عاشق ہے۔ کوئی وی چہرہ ہے نا، او کہیں نہ کہیں دا ضرور محبوب ہوندا۔ اے نہ آکھو کہ اے جیویں ودے تھیا یار، ایویں ہوسی، کیا پتہ او کہیں دا محبوب ہے۔ صحیح، صحیح۔ دل جیڑھا ہے نا، دل۔ صحیح۔ دل دے وچ پتہ نہیں کیا کجھ ہوندے، لیکن اگر انسان اوکوں صحیح طریقے نال چلاوے۔ ہائے اوئے، اساں چاچے دا بہت شکر گزار کہ انہاں اساں ٹائم ݙتے۔ جی دوستو، ساݙے بہت ہی خصوصی مہمان مزمل بھٹی صاحب مظفر گڑھ تے آئے ودن، جیڑھے نال صرف میرے نال محبتاں ونڈاوݨ آئے ودن، میݙے جمعے ݙٹھے نے، ساݙے ڈرامے ݙٹھے نے، ساݙے گیت ماہے ݙٹھے نے۔ انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں کول پچھسوں سفر تھکاوٹ کے اے آئے موٹر سائیکل تے، انہاں نال انہاں دی روٹی پاݨی کریسوں، انہاں نال گپ شپ لیسوں۔ السلام علیکم مزمل بھائی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ٹھاک ہے؟ سفر تھکاوٹ تے نہیں تھئی؟ کیا نا نعیم بھائی، تہاݙی محبت ہی اتنا ہے، سفر دا پتہ ہی نہیں چلیا۔ صحیح، صحیح، سفر پتہ نہیں لڳا، گݙی بھڄائی ہے۔ بس۔ صحیح، یا میں تہاکوں پتہ ہے، یا میں پتہ نہیں لڳدا۔ صحیح، صحیح۔ اچھا، ساݙا چینل، ساݙا جیویں اساں وسیب کلچر چینل بݨیندے، ایندے بارے کیا ݙسیسو، ساݙا گیت میں بݨائے سے؟ ماشاءاللہ، بہت اچھا چینل ہے اور اے لڑکا نعیم بھائی بہت ہی خوبصورت، مطلب جھمر یہ وہ اچھا کم کریندے پن، انہاں کوں سپورٹ کرو۔ جی، اور جی۔ اساں تاں دل پہلے ہی انہاں کوں ݙے ݙتے۔ اچھا۔ لیکن اڄ ہک گفٹ ݙیوݨ آئے ہیں سپیشل مظفر گڑھ توں ٹر کے۔ صحیح۔ اور نعیم بھائی پتہ نہیں قبول محبت ہے، تہاݙی محبت ہے۔ یار، اساں گفٹ نہیں منگدے۔ لوگ آہدے، "نعیم صاحب، تساں گفٹ گھندے، تساں پیسے گھندے۔" اڄ تک کوئی سب ثابت کر ݙیوے کہ یار، تساں اے گھدی ہو، تساں اے گھدا۔ ہاں، ہک ساݙے دوست ہن، او سعودی چ ہن، انہاں ساکوں شالاں ݙتیاں، اساں شال پاتی ہے، اساں انہاں آکھے سپیشل ݙو ویڈیو بݨائے، اساں شال دے ویڈیو بݨائے۔ تہاݙے گفٹ، تہاݙی محبت ساکوں قبول ہے۔ انشاءاللہ نعیم بھائی کوں اساں اے دلوں ݙیندے پئے ہیں چشمہ۔ اے خود پویسو۔ صحیح۔ دلوں ݙیندے پئے، خود ݙیسو۔ خود پویسو، اے ڳالھ ہے۔ ہاں۔ آؤ نعیم بھائی۔ جی دوستو، کمنٹس ݙسیسو، مزمل صاحب نے میکوں، مزمل بھٹی نے میکوں گفٹ ݙتے۔ اگر میکوں اے گفٹ سوہݨا لڳدا پئے تاں کمنٹس ݙسیسو، نعیم صاحب، مزمل بھائی the gift ٻہوں ہی پیارا ہے۔ لیکن جے تساں آکھسو نہ آکھسو، میکوں انہاں دی محبت، مظفر گڑھ دی سفر کر کے آئے ہن، تھکاوٹ ہوسی، لیکن اساں انہاں دے شکر گزار ہیں کہ مظفر گڑھ توں آئے ہن۔ ٻہوں ٻہوں شکر گزار ہیں مزمل صاحب، تساں ساکوں ٹائم ݙتے، ساݙے گیت مائے ݙیہدے وے۔ ایویں تساں جیویں سپورٹ شروع کریندے وے، تساں ہݨ سپورٹ کریسو، اپݨے دوست چاہݨ والے کوں ݙسیسو کہ ساݙے یوٹیوب چینل کوں ݙیسو۔ دوستو، ہݨ مزمل صاحب، میں تے حاجی صاحب دی جیڑھی پوری ٹیم ہے، انہاں the interview ہے، انہاں دی جھمر شمر آئی ہے، او حاجی کیا ناں آئی۔ ہݨ تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی نعیم رضا تے مزمل بھٹی صاحب، تہاݙے کول اجازت منگسن، اللہ سوہݨے دی امان۔